اللہم صل علی محمد۔ التماس دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا مدبر الامور، یا باعث الامل فی القبور۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ میرا کریم مالک، جتنے بیمار ہن، واسطے امام سجاد دی بیماری دا، میں اوندی بیماری دا واسطہ ݙتا ہے جس دی بیماری دا نام ہئی غیرت۔ میرا کریم خالق، جتنے مومنین و مومنات بیمار ہن، صحت کلی عطا فرما، شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ کافی تعداد وچ موجود ہو، دعا تہاݙے واسطے منگدا پیاں، سارے آمین ضرور آکھی کرو۔ میرا بے نیاز بادشاہ اللہ، جتنے مومن بے اولاد ہن، خصوصاً بھائی ظفر حسین شاہ، انہاں سمیت جتنیاں جھولیاں سکدیاں ہن، میرا کریم مالک، واسطے ای اوں سیݨ دی اجڑی جھولی دا، جیڑھی دھپ توں اٹھی تے چھاں تے آئی، زندگی مک ڳئی۔ اولاد نرینہ عطا فرما، جھولیاں آباد فرما۔ بانیان دا خرچ اخراجات، لنگر نیاز، پھڑی وچھائی توں ٹرایا، علماء و ذاکرین دا پڑھیا، محققین دی نوکری اپݨے پاک دربار وچ منظور و مقبول فرما۔ میرا کریم مالک، جتنے مومن اپݨے دلاں وچ نیک حاجات لے کے آئے، انہاں دے نیک حاجات پورے فرما۔ نازک دور، ہر شریف دی عزت محفوظ فرما۔ جتنے مومنین نے میرے ذمے، کریم خالق مالک دلاں دے راز بہتر ڄاݨنے، دعائیں قبول فرما۔ بھائی رمضان دے والد محترم نوں کروٹ کروٹ جنت نصیب فرما۔ ساݙی پہلی تے آخری دعا، سارے آمین ضرور آکھے، ساݙے پردے آلے وارث دا جلد ظہور فرما۔ دعائیں دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ خالق حقیقی دے ناں بلند اے، سارے بآواز بلند چاؤ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ انج نہیں، کافی ٻیٹھے ہو، اپݨے آپ نوں کم نہ سمجھو، ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ صلوات سارے باجماعت پڑھو مولا دی ذات تے۔ اگر ساریاں دا حکم ہووے تاں میں اپݨے عشق دی نماز شروع کر لواں۔ ہر منبر تے عرض کردا رہنا، میں مجلس ایویں پڑھساں جیویں نمازی نماز پڑھدے۔ صلوات سارے مل کے ایہو جی پڑھو جو پتہ لڳے کہ علی آلے ٻیٹھے ہیں۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، پہلے بندے توں لے کے آخری بندے تک صلوات ایسی پڑھو جو 14 راضی ہو ونڄے۔ نوکری پاک شروع کریے سرکار۔ پکھے ذرا اوکے سائیڈ تے کر دیو۔ بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. والعاقبۃ للمتقین والجنۃ للموحدین۔ صلوات۔ والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ مسئلہ تو والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ وعلی وصیہ و وزیرہ و خلیفتہ و ابن عمہ و وارث علمہ، علم الاولین والآخرین۔ صلوات۔ صلوات پڑھݨا عظیم عبادت ہے، سارے مل کے پڑھو تے باجماعت پڑھو۔ الضارب بالسیفین والطاعن بالرمحین، ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین۔ نعرۂ حیدری۔ ہے علی نوں من۔ بھائی مظہر عباس جعفری صاحب، میرا دل کوئی نہیں، لیکن دل بڑھ ڳیا کہ ہک یا ݙو شعر اڄ میں کلیاں قصیدے دے پڑھاں۔ سارے دل ہے پڑھیے قصیدہ۔ ہے علی نوں من کے دنیا تے، علی نوں من کے دنیا تے کئی سلمان بݨ ڳئے نے۔ سبحان اللہ۔ میں بسم اللہ کراں۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ علی نوں من کے دنیا تے کئی سلمان بݨ ڳئے نے، جیڑھے حیدر دے منکر نے، جیڑھے حیدر دے منکر نے، اوہی شیطان بݨ ڳئے نے۔ حیدری۔ یا علی، یا علی۔ جیڑھے حیدر دے منکر نے، اوہی شیطان بݨ ڳئے نے۔ میں بسم اللہ کراں، بہت پیارا شعر۔ شعر ایہو جیہا پڑھاں، سارے حلالی موالی دے ہاں ٹھر جان۔ کتنی عزت دا مالک ہے میرا مرشد علی، کتنی شان دا مالک ہے۔ علی اسم الٰہی ہے۔ ہاں، علی دی بادشاہی ہے۔ جیڑھے حاضر ٻیٹھے ہو یار، علی اسم الٰہی ہے، علی دی بادشاہی ہے، علی الفاظ جو ٻولے، علی الفاظ جو ٻولے، اوہی قرآن۔ بسم اللہ کراں۔ علی احفظ جو ٻولے، اوہی قرآن بݨ ڳئے۔ میں بسم اللہ کراں۔ شعر جعفری صاحب، جیڑھا میں ہݨ پڑھدا پیاں، منبر تے کھڑا، اے شعر پڑھ کے میں پورے پنڈال کھڑے کیتے۔ میں اے وی نہیں آہدا تسی اٹھ کے داد ݙیو، سر زمین تے ٻہہ کے نوکر دا حق ادا کر چھوڑݨے۔ الحمدللہ جعفری آلیوں پورے ملک اچ بڑیاں داداں لئین، اتھے آیا مقصد داد نہیں، مقصد دعا ہے۔ بزرگاں کول دعا لین دی خاطر۔ سخاوت پاک حیدر دی، ہاں، توں جا کے پچھ زمانے توں۔ سمجھ آ رہی ہے؟ سخاوت پاک حیدر دی، توں جا کے پچھ زمانے توں۔ کیویں؟ گدا بݨ کے جنہاں منگیا، گدا بݨ کے جنہاں منگیا، او سب سلطان بݨ ڳئے۔ آؤ۔ اچھا۔ چلو۔ سارے مومن عزادار، تہانوں پتہ ہے کہ اے ذکر امام حسین بادشاہ دا ہو رہی ہے تہاݙے تعاون دے نال۔ تے جعفری صاحب اور انجمن دے جتنے میرے کوئی نوجوان بھائی ٻیٹھے ہو، پنج ست لالے کھڑے تھی پو تے راہ حسین جتنا اساں توفیق تھیندے، جیب وچ ہتھ پاؤ، اتھے 10 ݙیسو، اتھاں 70 گنا ملسی۔ جعفری آلیو، جیں نانے دا ادھار نہیں رکھا، او تہاݙا ساݙا کتھاں رکھدے؟ مستورات دے وچ وی اپیل ہے، میریاں ماواں بھیݨاں چندہ کر کے ٻاہر بھیج ݙیویں۔ جتنے مومنین نے اس پاک ذکر دے وچ کوئی خرچ اخراجات، لنگر نیاز رلائے، مالک وسیع رزق عطا فرماوے۔ مولا اے پاک ذکر کراوݨ دی ہور توفیقات وچ اضافہ فرماوے۔ مالک تہانوں کسے کمینے دے محتاج نہ کرے۔ صلوات سارے مل کے پڑھو مولا دی ذات تے۔ بسم اللہ۔ یا رسول اللہ۔ یا علی علیہ السلام۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ جعفری آلیو، میرے پیارے ویر بھائی مظہر عباس ڈھانڈلہ صاحب دا حکم ہے، دو تین دن توں آکھ رہے ہیں کہ بزرگاں دی یاد تازہ کرو۔ تے ہݨ اگر ساریاں دا دل ہووے تے بزرگاں دی یاد تازہ کری۔ محرم ہے تے تہانوں پتہ ہے بزرگاں دے قصیدے پڑھݨ واسطے لڳدا ہے جگر۔ لالا اتھاں ٹھیک چلدا پئے، تھوڑا جیہا کھول ݙیو۔ مہربانی۔ ماں حسین دی تہانوں وسیع رزق عطا فرماوے، مالک کسے کمینے دے محتاج نہ کرے۔ ہݨ قاضی فخر اپݨا جگر منبر تے رکھدا پئے۔ پڑھیے قصیدہ۔ صلوات سارے مل کے جتنی اچی پڑھسو، اتنا اچا قصیدہ پڑھساں۔ آؤ۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، اپݨی وی گنتی کرو چا تے ساݙی وی گنتی کرو چا۔ میں قصیدہ اچا پڑھنا ہے، صلوات سارے مل کے اچی پڑھو۔ نہیں، نہیں۔ بسم اللہ جی۔ بزرگ ذاکر فرمیندے ہوندے ہن، ہک تاں قول نبی ہے، ݙوجھی اللہ۔ ݙوجھی اللہ والی ڳل اے۔ ہک تاں کول نبی ہے، ݙوجھی اللہ والی ڳل اے، ݙوجھی اللہ والی ڳل اے۔ ہک تاں کول نبی ہے، ݙوجھی اللہ والی ڳل اے، ݙوجھی اللہ والی ڳل اے۔ ہک تاں کول نبی ہے، ݙوجھی اللہ والی ڳل اے۔ ݙوجھی اللہ۔ ٻول، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ ݙوجھی اللہ والی ڳل اے، ݙوجھی اللہ والی ڳل۔ ساتھ سمجھ آ رہی ہے؟ ہک تاں کول نبی ہے، ݙوجھی اللہ والی ڳل اے، ݙوجھی اللہ والی ڳل اے۔ دشمن مولا علی دا ستاں دوزخاں دا ٻل اے۔ سبحان اللہ۔ حیدری۔ میں اس لکھ رہا ہوں، ہک تاں کول نبی ہے، ݙوجھی اللہ والی ڳل اے، ݙوجھی اللہ والی ڳل اے۔ ہک تاں کول نبی ہے، ݙوجھی اللہ والی ڳل اے، ݙوجھی اللہ والی ڳل اے۔ دشمن مولا علی دا ستاں دوزخاں دا ٻل اے۔ میں بسم اللہ کراں۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، ماں حسین دی کسے کمینے دے محتاج نہ کرے۔ بہت سوہݨا پئے سݨدے ہو، تہاݙے معیار سماعت نوں سلام ہے۔ میرا دل چاہندے کہ تہاݙے معیار سماعت مطابق شعر پڑھاں۔ رسول دا فرمان ہے، فرمان رسول دی ترجمانی کرنا چاہنا۔ نبیاں دا سلطان کیا فرما رہی ہے؟ جتنے حاضر بیٹھے ہو، کائنات رسول فرما رہی ہے، میں او نوری شجر ہاں، میرا نوری امر ہے، میں نوری شجر ہاں، میرا نوری امر ہے۔ او میں او نوری شجر ہاں، میرا نوری امر ہے، میری شاخ سیدہ ہے، جیندے 11 ثمر ہے۔ میری شاخ سیدہ ہے، جیندے 11۔ ڳل اڳلی ہے۔ میری شاخ سیدہ ہے، جیندے 11 ثمر ہے، میرے پتے ہن شیعہ، ساݙا جنت محل ہے۔ یا علی، یا علی، ماں حسین دی راضی ہووے۔ دوبارہ پڑھیے سرکار۔ سارا دل ہے، دوبارہ پڑھیے۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ کائنات رسول فرما رہی ہے، میں او نوری شجر ہاں، میرے مہربانی۔ میرا نوری امر ہے، میری شاخ سیدہ ہے، جیندے 11 ثمر ہے، میری شاخ سیدہ ہے، جیندے 11 ثمر ہے۔ میرے پتے ہن شیعہ، ساݙا جنت محل ہے۔ سبحان اللہ۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ بہت خوبصورت شعر۔ سائیں، بزرگ ذاکر فرمیندے ہن، مولا دی قسم ہے، اگر سارا پنڈال ساری رات اپݨے پیراں تے کھڑ کے داد ݙیوے، داد دا وزن ہک پاسے، بزرگاں دی قلم دا لکھیا ہویا شعر ہک پاسے۔ کیا فرما رہے ہیں؟ ہک نہیں سوا لکھ نبیاں، سارے جڳ دے ولیاں۔ ہک نہیں سوا لکھ نبیاں، سارے جڳ دے ولیاں۔ او ہک نہیں سوا لکھ نبیاں، سارے جڳ دے ولیاں۔ ݙٹھے معجزے سخی دے، ݙسیا سنیاں تے شیعاں۔ معجزے سخی دے، ݙسیا سنیاں تے شیعاں۔ لایا نعرہ علی دا، ڳئیاں مشکلاں ٹل۔ حیدری۔ سائیں بسم اللہ۔ ماں حسین دی راضی ہووے۔ مالک وسیع رزق عطا فرماون۔ یا علی، یا علی، ہک نہیں سوا لکھ نبیاں، سارے جڳ دے ولیاں، ہک نہیں سوا لکھ نبیاں۔ سارے جڳ دے ولیاں، ݙٹھے معجزے سخی دے، ݙسیا ݙیندیاں سنیاں تشیعاں۔ معجزے سخی دے ݙسیا سنیاں تشیعاں۔ لایا نعرہ علی دا، ڳئیاں مشکلاں ٹل۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ آ مومنا، وطن ٻہوں پیاری چیز ہوندی ہے، جے کوئی ٹکݨ ݙیوے تاں۔ ہݨ جتنے سفید ریش بزرگ چہرے ٻیٹھے ہو، دعا لینی ہے۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، اڄ میرا دل چاہندا ہے کہ میں تہانوں بزرگاں دے رنگ اچ ویݨ سݨائی ونڄاں۔ بزرگ ذاکر فرمیندے ہوندے ہن، ٹریا صیاد مسافر وطنوں جھوکاں لݙا کے، ٹریا صیاد مسافر وطنوں جھوکاں لݙا کے، او ٹریا، او سوکھا ٹریا ہے۔ وطنوں جھوکاں لݙا کے۔ بھیݨیں نال رلا کے، کلی صغریٰ ٹکا کے، بھیݨیں نال رلا کے۔ یا حسین، یا حسین، تیاری کریندا میں۔ ٹکا کے۔ بھیݨیں نال رلا کے، کلی صغریٰ ٹکا کے، آکھے مر ویساں بابا، آویں جلدی جلدی ول۔ علی دیاں دھیاں راضی ہونی۔ میں بسم اللہ کراں۔ جتنے مکاݨی بݨ کے ٹر آئے ہو، روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ ٹریا صیاد مسافر وطنوں جھوکاں لݙا کے، ٹریا صیاد مسافر۔ یا حسین۔ وطنوں جھوکاں لݙا کے، بھیݨیں نال رلا کے، کلی صغریٰ ٹکا کے، بھیݨیں نال رلا کے، کلی صغریٰ ٹکا کے۔ آکھے مر ویساں بابا، آویں جلدی جلدی ول۔ الحمدللہ۔ ماں حسین دی راضی ہووی۔ جتنے مکاݨ دی نیت ٹر آئے ہو، لوگ آہدن شیعہ روندن، میں آہنا کیوں نہیں آہدے، شیعہ مر کیوں نہیں ویندے؟ آ تیکوں میں ݙساواں، اساں دھیاں بھیݨاں ماواں نال رلا کے بازاراں دے وچ روندے کیوں ودے ہیں؟ ساکوں روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ امت وطن چھڑایا، کہیں کوں ترس نہ آیا۔ امت وطن۔ یا حسین، یا حسین۔ کہیں کوں ترس نہ آیا۔ امت وطن چھڑایا، کہیں کوں ترس نہ آیا۔ ٹریا دیگر دے ویلے کوئی وی روکݨ نہ آیا۔ یا حسین، کوئی وی روکݨ نہ آیا۔ اڄ تاں ٹک پئی تھائیں، کہیں وی کیتا نہ بھل۔ جی بابا، میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں، میں کوئی تھکدا تاں نہیں پیا۔ امت وطن چھڑایا، کہیں کوں ترس نہ آیا۔ امت وطن چھڑایا، کہیں کوں ترس نہ آیا۔ ٹریا دیگر دے ویلے کوئی وی روکݨ نہ آیا۔ ٹریا دیگر دے ویلے کوئی وی روکݨ نہ آیا۔ اڄ تاں ٹک پئی تھائیں، کہیں وی کیتا نہ بھل۔ نہیں چھوڑ کے ٹردے وہ دھیاں کوں، دستور ہوندا ہے پیو ماں دا۔ میکوں نانے پاک نے ݙسیا ہا، پندھ اوکھا شام دے۔ نوکر بابا، نوکر، نوکر، علی دیاں دھیاں راضی۔ لالا تھوڑا جیہا مائیک دی آواز کھولے۔ میں لکھ واری آکھاں، جنہاں بندیاں نوں سمجھ نہیں آئی، جݙاں مظلوم کربلا عباس کوں بلایا ہے، فرمایا، عباس، فرش تیار کر۔ جݙاں سید دھیاں دے نام لکھواوݨے شروع کیتے ہن، عباس صغریٰ دا نام لکھݨ لڳے۔ مظلوم کربلا فرمایا، عباس، نہ لکھیں۔ عباس آہدے، مولا، تہاݙی دھی ہے، بیمار ہے۔ مالا کیوں نہ لکھاں، نال گھدی ونڄاں۔ سید رڄ رنا ہے، رو رو کے آہدے، نہیں چھوڑ کے ٹردے او دھیاں کوں، دستور ہوندا ہے پیو ماء دا۔ میکوں نالے پاک نے ݙسیا ہا، پندھ اوکھا۔ یا حسین، یا حسین، روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ جتنا مکانی بݨ کے ٹر آئے ہو یار، میں نوکر ہاں۔ میکوں نالے پاک نے ݙسیا ہا، پندھ اوکھا شام دے۔ یا حسین، تیاری کریندا میں۔ نہیں ٹر سڳدی او تنگ ڳلیاں وچ، میݙی دھی بیمار زیادہ، چا روک قلم من ڳالھ میݙی، تیݙا نام لکھیساں۔ یا حسین، ماں حسین دی ویݨ قبول فرماوے، جتنا مکانی بݨ کے ٹر آئے ہو یار، میں نہ کراں۔ علی دیاں دھیاں راضی ہونی۔ بکھر آلیو، سوکھیاں نہیں ٹریاں علی دیاں دھیاں۔ جتنے مکانی بݨ کے ٹر آئے ہو۔ محمل تیار ہوندے رہے۔ سواریاں گزرݨ لڳ پئیاں۔ بکھر آلیو، محمل ہی تیار ہوندے ݙیہدی رہی ہے۔ چپ کر کے مٹی تے ٻیٹھی رہی ہے۔ علی اکبر دا گزر ہوئے، میری سیݨ۔ فرمایا، اکبر۔ جی بھیݨ۔ میݙی سیݨ آہدی، اکبر، میݙے حصے دا ویر ہیں، آ میݙے کول چادر تے ٻہہ۔ اکبر بھیݨ دے کول ٻہہ ڳئے۔ میری سیݨ ویر دے ڳل اچ ٻانہاں چا پائین۔ روندی ٻیٹھی ہے، رو رو کے آہدی، اکبر، اکبر، چاچے عباس دی سفارش قبول نہیں ہوئی۔ اکبر ویر، میݙی سفارش کر چا۔ اکبر، میݙو ݙیکھ، میں تیݙے حصے آلی بھیݨ ہاں۔ رڄ رنی حسین دی بیمار دھی، رو رو کے آہدی، اکبر، میݙو ݙیکھ، میں بیمار ہاں۔ اکبر بھیݨ کوں ہاں دے نال لائے، فرمایا، ݙکھیا، میں بابے دو وینا۔ علی اکبر ٹر پئے، اتھاں آ کھڑے جتھاں مظلوم کربلا کھڑے۔ سید نانے دیاں شکلاں آلے کوں آندا ݙٹھے۔ جݙاں اکبر قریب آیا نا، مظلوم کربلا فرمایا، اکبر ٻچڑا، مونجھا کیوں ہیں؟ بکھر آلیو، علی اکبر بابے دے قدماں تے ہتھ رکھن، روندا ہی ٻیٹھے، رو رو کے آہدے، اے مالک پور مسافراں دا، شالا ہووی بخت زیادہ۔ جے امر کریں تاں عرض کراں، ایویں دل اکبر دا آہدا۔ علی اکبر رڄ رنے، رو رو کے آہدے، بابا، تیݙیاں تریہے بھیݨیں نال ہن بابا، تے قصور کیڑھا ہے صغریٰ دا؟ میݙی ہے صلاح نہ تروڑے ہا، ایہو سانگا بھیݨ بھرا دا۔ یا حسین، یا حسین، تیاری کریندا ویں۔ میݙی ہے صلاح نہ تروڑے ہا، ایہو سانگا بھیݨ بھرا دا۔ جݙاں اکبر اے ڳالھ کیتی نا، مظلوم کربلا ٻچڑے دی لہندی مس چمی اے۔ فرمایا، اکبر، دو وجوہات ہن، میں تیݙی بھیݨ کوں نال نہیں گھن ونڄݨا۔ اکبر آہدا، بابا، کیڑھی وجہ ہے؟ سید رو کے فرمایا، اکبر، پہلی وجہ ہے تیݙی بھیݨ بیمار ہے۔ ݙوجھی وجہ اے ہے، تیݙے حصے آلی بھیݨ میݙی زخمی پاسے ماں دی شکل آلی ہے۔ ٻچڑا، شام دے بدمعاش لوگ ہن، جنگلاں دے سفر ہن، صغریٰ میݙی ماں زہرا دی شکل ہے، وطن تے رہ ویسی۔ جݙاں بابے اے ڳالھ کیتی ہے، علی اکبر ٹر پئے، روندا آندے۔ میݙی سیݨ جیویں مٹی تے ٻیٹھی ہئی، بھرا کوں آندا ݙٹھس، سمجھ ڳئی ہے جو بابا نال نہیں گھن ویندا۔ میری سیݨ ایویں مٹی کٹھی شروع کیتی۔ اکبر قریب آ کھڑے۔ میݙی دکھیا سیݨ آہدی، اکبر، بھیݨ تے منت لا، میکوں پیرے لا ݙے۔ اکبر آہدے، بھیݨ کیوں؟ میݙی سیݨ آہدی، اکبر تیں ٹر ونڄݨے، میں تیݙے بعد تیݙے پیرے چم چم کے وقت گزار چھوڑیساں۔ جیڑھا بندہ ہݨ تک نہیں رو سنگیا، پہلا لفظ مصائب دا آکھدا پیاں، اتنی ہائے بلند کریں، علی دیاں دھیاں راضی ہو پونی۔ میری سیݨ دکھیا رڄ رنی، رو رو کے آہدی، اکبر منت لا، میکوں اپݨے موڈھے آلی عبا لہا ݙے۔ اکبر آہدے، بھیݨ کیا کریسیں؟ میݙی سیݨ دکھیا آہدی، اکبر تیں ٹر ونڄݨے، میں تیݙے بعد مر ونڄݨے۔ اکبر، میں مدینے آلیاں عورتاں کوں آکھساں، میکوں بھرا دی عبا دا کفن پواؤ۔ علی دیاں دھیاں راضی ہونی، میکوں بھرا دی عبا دا کفن پواؤ۔ ہݨ جتنے مکاݨ دی نیت ٹر آئے ہو، مظلوم کربلا ٹردے ویلے پنج ودے کیتن۔ پہلا ودا کیتس نانے دے نال۔ بکھر آلیو نانے دی قبر تے آ ٻیٹھے۔ قبر کوں ہاں نال لا کے آہدے، نانا، نانا، تیݙے امتی میکوں مدینے اچ رہݨ نہیں ݙیندے۔ نانا، میں تیݙا وسدا مدینہ چھڑیندا پیاں۔ ݙوجھا ودا کیتس بھرا حسن دے نال۔ تریجھا ودا ماں دے نال کیتس۔ قبر تے آ ٻیٹھے، جعفری آلیو ٻیٹھا نہیں، آ کے ایویں سم پیا جیویں بچپن اچ سمدا۔ ماں دی قبر کوں ہاں دے نال لا کے آہدا پیا، ماں، اماں قبر توں ٻاہر آ، میں تیݙا غریب پتر ہاں۔ اماں، اماں ݙساوݨ آیاں، میں مدینہ چھڑیندا پیاں۔ سید رڄ رنے رو رو کے آہدے، اماں ݙساوݨی اے ڳالھ ہے، میں کلھا نہیں، بھیݨیں نال گھدی وینداں۔ علی دیاں دھیاں راضی ہونی۔ اماں، میں دھیاں نال گھدی وینداں۔ چوتھا ودا کیتس نانی ام سلمہ دے نال۔ آ ٻیٹھے، نانی دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، نانی، پتر دا آخری سلام ہووی، میں ٹریا وینداں۔ جناب ام سلمہ فرمایا، حسین کن تیاری ہے؟ مظلوم کربلا فرمایا، نانی عراق۔ بکھر آلیو، جناب ام سلمہ فرمایا، حسین، جتھاں ویندا پیاں، اس جگہ دا کوئی ہور نام وی ہے یا کوئی نہ؟ سید فرمایا، نانی اماں، ہے۔ میݙی بی بی آہدی، ݙسا کیڑھا نام ہے؟ سید آہدے، کربلا۔ بکھر آلیو، جدوں کربلا دا نام آئے نا، جناب ام سلمہ فرمایا، حسین ٻچڑا، کیا میکوں کربلا دا منظر ݙکھا سڳدیں؟ امام ہائی ݙو انگلی دراز کیتی اس۔ فرمایا، نانی ݙیکھ۔ بکھر آلیو، قیامت دا منظر ہائی۔ جناب ام سلمہ ݙٹھے، 10 محرم دا ݙینہہ ہے۔ علی اکبر دے سینے دے وچ برچھی لڳی ہے۔ جناب ام سلمہ چپ کر کے ݙیہدی رہی ہے۔ قاسم جیندا ہی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ ݙیہدی آئی اے، عباس دے بازو قلم ہوئے، ݙیہدی آئی اے۔ بکھر آلیو، علی اصغر کوں تیر لڳا، بی بی ݙیہدی آئی اے۔ اڳلا منظر، ایݙا اوکھا منظر ݙٹھے جناب ام سلمہ، مظلوم کربلا ݙو انگلی دراز کیتی ٻیٹھن، نانی روندی روندی غش کر ڳئی ہے۔ مظلوم کربلا جڳا کے آہدے، نانی روندی کیوں ہیں؟ میݙی سیݨ فرمایا، حسین، منت لا، اے ݙسا، جیکوں لکھاں مارݨ آلے ہن، چھڑاوݨ آلا کوئی نہیں، اے کون ہے؟ یا حسین، یا حسین۔ میں بسم اللہ کراں، جتنے مکاݨی بݨ کے ٹر آئے ہو، جنوں لکھاں مریندے پئن، چھڑاوݨ آلا کوئی نہیں، اے غریب کون ہے؟ مظلوم کربلا نانی دے قدماں تے ہتھ رکھ کے فرمایا، نانی، اے تیݙا پتر حسین ہے۔ علی دیاں دھیاں راضی ہونی۔ پنجواں ودا، اوکھا ودا کیتس دھی دکھیا دے نال۔ دھی دے کول آ ٻیٹھے۔ میری سیݨ چادر وچھائی، آہدی، بابا میݙے کول ٻہہ۔ ٻہہ ڳئے۔ بی بی رڄ رنی ہے، رو رو کے آہدی ہے، بابا، بابا، میݙو ݙیکھ، میں تیݙی بیمار دھی ہاں۔ بابا، ہر بھیݨ دے دل دی حسرت ہوندی ہے، بھرا جوانی چڑھسی، میں اوکوں سہرے پیساں، اوندا پلو ٻدھیساں، پلو ٻدھائی گھنساں۔ بابا توں اکبر دی برات گھدی وینے۔ بکھر آلیو، حسین دی بیمار دھی رو رو کے آہدی، بابا انہاں بھراواں دیاں کیہڑیاں جنجوں ہوندیاں جنہاں دے نال بھیݨیں نہ ہوون۔ ہائے بلند کریندا میں وین دے قریب پیا نا۔ بابا، انہاں بھراواں دیاں کیہڑیاں جنجوں ہوندیاں جنہاں دے نال بھیݨیں نہ ہوون۔ سید رڄ رنے، دھی کوں ڳل نال لا کے فرمایا، ٻچڑا، ٻچڑا، میں ٹریا وینا، ہر کوئی ولسی آ، بابے کوئی نوں ولݨا۔ دھی دے ہتھ تے چابیاں رکھیاں۔ رڄ رنی ہے حسین دی بیمار دھی۔ ٻاہر آ ڳئن۔ جلے کافی دیر گزر ڳئی ہے نا، مظلوم کربلا فرمایا، عباس! جی مولا۔ عباس، ونڄ کے ݙیکھ، علی اصغر دی ماں اتنی دیر کیوں کیتی ہے؟ عباس ٹر پئے، آ کے ݙٹھس، قیامت دا منظر آئی۔ عباس کیا ݙٹھے؟ میݙی سیݨ اصغر کوں چیندی ہے، اصغر بھیݨ دے ڳل چوں ٻانہاں نہیں کڈھدا۔ غازی واپس ول آیا، رو رو کے آہدے، مولا ہک وار آپ آؤ۔ مظلوم کربلا عباس کوں نال لا کے ٹر پیا، ایہا منظر ݙٹھے کربلا دے غریب۔ میݙی سیݨ رباب اصغر کوں چیندی ہے، اصغر بھیݨ دے ڳل چوں ٻانہاں نہیں کڈھدا۔ مظلوم کربلا شہزادہ علی اصغر دے کن اچ آ کے کئی ڳالھ کیتی ہے۔ اصغر جلدی دے نال بھیݨ دے ڳل چوں ٻانہاں کڈھیاں۔ میݙی سیݨ ݙکھیا آہدی ہے، بابا، میݙے ویر کوں کیا آکھئی؟ سید رو رو کے فرمایا، ٻچڑا، اصغر کوں آکھیم، توں جو بھیݨ توں جدا نیویں ہوندا، اے ݙسا، کربلا دے وچ تیݙے حصے دا تیر کون جھلیسی؟ تیاری کریندا میں، تیاری کریندا میں، محنت تہاݙے واسطے کریندا پیاں۔ اصغر ٻچڑا، اگر توں نہ آویں، میݙی کربلا مکمل نہیں ہوندی۔ مظلوم کربلا جݙاں اے ڳل کیتی ہے، ہر مستور اپݨی اپݨی قربانی کوں نال لا کے محمل تے سوار ہووݨ لڳ پئے۔ جݙاں بیبیاں محمل تے سوار ہووݨ لڳ پئین، حسین دی بیمار دھی وی سوار تھی ڳئی ہے۔ جیویں جو مظلوم کربلا ݙٹھا ہے، فرمایا، عباس، ݙکھیا کوں لہا چا۔ ہݨ جتنے نکی اولاد آلے ٻیٹھے ہو، عباس ہتھ چا جوڑن، رو رو کے آہدا، مولا میں نوکر ہاں، تساں سردار ہو، منت لاؤ، پہلے اے ݙساؤ صغریٰ کہندیاں شکلاں آلی ہے؟ سید فرمایا، عباس، میݙی زخمی پاسے آلی ماں دی شکل آلی ہے۔ غازی قدماں تے ہتھ رکھ کے آہدا، مولا، اے ݙساؤ اکبر کہندیاں شکلاں آلا ہے؟ سید فرمایا، عباس، میݙے نانے دی شکلاں آلا ہے۔ غازی رو رو کے آہدے، مولا، اگر محمل تے سوار بتول ہے، لہاوݨ آلا رسول ہووے۔ الحمدللہ، تیاری کریندا میں مولا، اگر محمل تے سوار بتول ہے، لہاوݨ آلا رسول ہووے۔ مظلوم کربلا اکبر کوں بلایا ہے، فرمایا، اکبر آ، اپݨے حصے آلی بھیݨ کوں لہا چا۔ علی اکبر محمل دے قریب آ کھڑے۔ او بکھر آلیاں، اے نس آکھیا، لہہ پو۔ رووݨا شروع کیتا ہے۔ جݙاں میݙی سیݨ ݙکھیا بھرا کوں روندا ݙٹھا ہے، حسین دی دھی وی رڄ رنی ہے، رو رو کے آہدی ہے، نہ رو اکبر، او میں لہہ پوساں، ازماوݨا ہا ازمایا، میں غریب اللہ رہسن تے تہانوں ذرا وی۔ الحمدللہ، الحمدللہ، کر بابا تیاری کریندا میں، محنت تہاݙے واسطے کریندا کھڑاں یار۔ میں غریب اللہ رہسن تے تہانوں ذرا وی۔ یا حسین۔ میݙی سیݨ اچا رنی ہے، رو رو کے آہدی ہے، میݙا کوئی نہیں شکوہ او سڄݨاں تے، میݙے حصے چ وچھوڑا آیا، قیامت توڑیں یاد رہسی مینوں اکبر ویرا۔ یا حسین۔ چلو جتنا مکاݨی بݨ کے ٹر آیو۔ ٻہوں اوکھیاں ٹریاں نی علی دیاں دھیاں۔ بکھر آلیو، میری پنی ہوئی خیرات ہے۔ اے ویݨ میں جیڑھی جاہ تے کیتا، میرے حصے دی مکاݨ ہو ڳئی۔ جتنے مکاݨی بݨ کے ٹر آیو، سید جݙاں مدینہ چھوڑݨ لڳا ہے نا، ویݨ اوہ پیا کرے نا جس ویݨ تے علی دی دھی دی مہر لڳی ہوئی ہے۔ جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، تہاݙا ہتھ سارے سینے تے آوݨا چاہیدا ہے۔ ہائے، ہو ڳیا تیار جݙاں رجب 28 قافلہ، ٻہوں رنی حسین دی بیمار دھی۔ ہو ڳیا تیار جݙاں رجب 28 قافلہ، ٻہوں رنی حسین دی بیمار دھی۔ ہو ڳیا تیار جݙاں۔ رجب جتنے مکاݨی بݨ کے ٹر آیو یار۔ ٻہوں رنی حسین دی بیمار۔ میݙی سیݨ رڄ رڄ رنی ہے۔ رو رو کے آہدی ہے، بابا تساں ٹر ونڄݨا ہے، میں مر ونڄݨا ہے۔ یا حسین، یا حسین۔ آ ڳئی ہے پردے داراں چ علی دی دھی مکاݨ گھلݨ۔ جتنے مکاݨی بݨ کے ٹر آیو۔ آ بابا، میݙی حسرت دل وچ رہ ڳئی ہے۔ حسین دی بیمار دھی۔ آکھیا شبیر تیکوں ونڄݨا، میں اتھائیں ٹکا، ٻہوں رنی حسین دی بیمار دھی۔ جݙاں مظلوم کربلا چابیاں دکھیا دے ہتھاں تے رکھیاں، میݙی سیݨ رڄ رنی ہے، رو رو کے آہدی ہے، 40 گھراں دا ہے بند دروازہ، اوکھا نبھسی ہک ہک لحظہ۔ سارے کرو ماتم یار، علی دے دھیاں دی حسرت ہے۔ آ میری سیݨ بھراواں دی مکاݨ گھل۔ ہک ہک لحظہ اجڑی اس حویلی دے وچ، کیویں رہساں میکوں ݙسا، ٻہوں رنی حسین دی بیمار دھی۔ میں نوکر ہاں بابا، اجڑی اس حویلی دے وچ، کیویں رہساں میکوں ݙسا، ٻہوں رنی حسین دی بیمار۔ جݙاں سواریاں تیار ہو ڳئیاں، حسین دی بیمار دھی اکبر دے کول آ کھڑی ہے، بھرا دے ڳل چ ٻانہاں چا پائیاں، رڄ رنی ہے۔ ہݨ جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، جنہاں سر دا ماتم کرݨا ہے، جنہاں دے ہتھ بݨے ماتم واسطے ہن، میݙی سیݨ دکھیا روندی کھڑی ہے، رو رو کے آہدی ہے، اکبر ویر جے سہرے پاویں، نکڑی بھیݨ کوں بھل نہ جاویں۔ اکبر ویر جے یاری کریندا نا یار۔ نکڑی بھیݨ کوں بھل نہ جاویں، تکدی رہسی ویر تیرے اجڑی آݨ والے راہ۔ حسین دی بیمار دھی۔ چلو، جیڑھا بندہ ہݨ تک نہیں رو سڳیا، دل چاہندے بزرگاں دے رنگ اچ ہک ویݨ کیتی ونڄاں۔ جݙاں علی اکبر ٹرݨ لڳا ہے، آ تیکوں میں ݙساواں، حسین دی دھی بیمار کݙݨ تھئی ہے؟ 28 رجب توں پہلے ناہی تے شبیر دی دھی بیمار۔ 28 رجب توں پہلے ناہی تے شبیر دی دھی۔ جتنے مکاݨی بݨ کے ٹر آیو یار۔ بیمار تھئی اے وو، جݙاں اکبر کوں ݙٹھا روندا پئے، رو رو کے آہدے، اکبرا، میں محمل توں نہیں، تیری چڑھی جنج توں لتھی ویندی آں۔ قتل حسین۔